ضحاك لم لم لقيت جانس عندي عندي يا رب يروز نمك سميت باي باي وعلى نمسران لمي لمي بارون دي نمك كبورا والنم أدرس بانس نديتي ديوت لغنم بانس كيسن قبر شيء پوش زن شیری انسان قبر چای سیا چا ایگل صاحب چانی ویری گئی زیرے اکیم گمرا نفس دتک اور ایمینیت گس کئی سینیت کرک نفوت دم دي تو حق اس لال زنزيني نت چھئی كل نفس ذائقة الموت صلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وعلى آله وصحبه أجمعين. محترم عزيز سامي الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. آية كريمة يسمك تلاوت کر اس موت اس متعلق اللہ رب العزتن قرآن مجید اس مز بیان کرمت اور موت اس متعلق چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماون کہ اگر تہ پتا لگو مرن پت کیا حال گیس اکس انسانس مرن پت کیا معاملہ گیس امس سویت کیا دلیلی پیش کرنے امس سویت کم حالات ان پیش امس سویت کہ تل کھیو نتی پنی زندگی مزہوئی تی کہاں چیز رغبت سان اور کہاں چیز چیو نو پنی رغبت سان نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایک اس حدیث اس میں ارشاد فرماوان ایسا معلومات ایسا واقفیت یوتا علم ایک اس انسان اس موزس متعلق شو مرن پا زندگی متعلق شو ایسا معلومات ایسا واقفیت یوتا علم اگر جانور نائس کہاں تھی موٹ دروٹ جانور میلو نتا ہے کھن کھتر کے اچھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حدیث چنانچہ علامہ اقبال رحمت اللہ علیہ فرماوان رات دن زیر زمین لوگ چلے جاتے ہیں رات دن زیر زمین لوگ چلے جاتے ہیں نہیں معلوم تہ خاک تماشا کیا ہے چنانچہ قرآن مجید اس میں جس میں آیت کریمہ طیبروں کے تلاوت کر ات آیت کریمہ سندر رب ذوالجلال ارشاد فرماون قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم اللہ تعالی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل تو یونی وزمن ان الموت الذي تفرون منه
تُچھو موت نش ژلان موت نش بچنش کوشش کران موت نش پنن پان بچاونش کوشش کران فَإِنَّهُ مُلَاقِيكُمْ وہ تم سے مل کر رہے گی وہ تم سے مل کر ملاقات کر کے رہے گی تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حدیث قرآن مجید علامہ اقبال رحمت اللہ علیہ وسلم قول یوں اگر سری وچھو ایمن چھ باہمی تعلق اور علامہ اقبال رحمت اللہ علیہ چونکہ قرآن مجید اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حدیثن ترجمہ نہیں کران چنانچہ اکثر احادیثن میں یہ لب نیوان کے اکثر شہرن میں یہ لب نیوان کے تمو چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے احادیثن ترجمہ نہیں کرمس چنانچہ علامہ اقبال رحمت اللہ علیہ فرماوان خیال تن پرستی چھوڑ فکر حق پرستی کر خیال تن پرستی چھوڑ فکر حق پرستی کر نام رہتا نہیں نشان رہتا ہے انسان کا گویا کہ اوخر تج فکر کرنے خطر چھ علامہ اقبال رحمت اللہ علیہ توجہ دیوانا کس انسان اس اکس مومن اس تاکہ اس اخرت ہمیشہ ہمیشہ کے لئے کچھ انسان سے زندگی چھے سگس کامیاب گا سن کہ انسان چھے روزان کے انسان ناوتا مچھے مٹان لیکن انسان یم نشانات چھے قبر وغیرہ یم چھے تھوڑا بہت کیا ٹائم اس روزان اخر کار چھے ہی مٹان حضرت حسن بصری رحمت اللہ علی پنن ملفوظاتن مز ارشاد فرماوان کہ ایک اس انسان اس یوتا انسان جسمس اگر تری حت لٹ تری حت جترین حتن جائل تلوار سے چٹو تلوار سے نشان دیمو تلوار سے زخم دیمو یوتا تکلیف گسنے مس انسانس تیمی ویز تیمن ترین حتن زخمن مز کین یوتا تکلیف امس تیمی ویز وات یم سات مس موت یوان چ چنانچہ روایت مز آمد کہ اللہ رب العزت نے سات حضرت موسی علیہ السلام یم دنیا مز نیو حضرت اسرائیل علیہ السلام سے ملاقات حضرت اسرائیل علیہ السلام انتول حضرت موسیٰ علیہ السلام تم سو دروح قرن قبض اللہ رب العزت کی حضرت موسیٰ علیہ السلام اس پرسان کے اے موسیٰ اے کلیم اللہ سوانت میں کیا معامل رود سکرات کس لبت سے موت کیت لبت ہمتے کیا مزا وزا آو حضرت موسیٰ علیہ السلام چھے تمویز اللہ رب العزت سے ارش عرض کران اے اللہ سے بہتر چک زانا لیکن تے کرو سوال اس لئے بچوز جواب ان خطر تیار چون حکم چھے چینی حکم اشتامیل چھے لیکن تے چک بہتر طریق اسم زانان حالات از اسیت سکرات از اسیت کنن موت از اسیت کنن روح از راو یت کنن اک زندہی جانور کن نارس مزدراو نئی امیس آسن بزان اور حالت آشی کہ ناش امسند خطر چلنے چوات ناش امسند خطر چلنے کا موقع اور ناش امسند خطر امسند جان نیران امسنش گویا کہ جان کے آسنے نیران کی چلنے کی کا موقع آسنے کی یوئی حال ہے زوش یتکن نار علاوہ سمجھا جانوری زندہ اتراؤن تم سن چلنے چوات تی آس مسدود گمز ختم گمز اور تم سن جان نیرنے چوات تی آس ختم گمز مسدود گمز بس یوئی حال ہے زوش میون چنانچہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم پنن احادیثن مز بے شمار جائن اور قرآن مجید اس مز اللہ رب العزت زواری ہن جائن سکرات امی ذکر کران اللہ رب العزت نبی اکرم صلی اللہ علیہ وسلم لیکن اچھی چونکہ سرسری طور سرسری طور اچھی سمجھان اچھی بعض اوقات ونا کہ اللہ رب العزت اس اے اللہ سکرات الموت کر آسان لیکن حقیقی معنی المذاکر اس مجھو اچھن سو آواز دل مزنیران کی اچھ صرف زبان چلان تیمیز اللہ رب العزت اس ونا کہ اے اللہ سکرات کر جا آسان موت کر جا آسان لیکن حقیقت چھی ہی کہ اچھن پت ہی کہ سکرات ونا ان کا چیز اچھ حقیقت چھی ہی کہ اچھن پت ہی کہ سکرات کا حالت کیا اچھ چنانچہ یہ حالت مد نظر زینی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت قعب رضی اللہ تعالیٰ عنہ اس پرسان کہ سونتے میں موت اج حالت کیا چھ سکرات اج حالت کیا چھ یم ساتھ اکیس انسان اس جسم مضروح نیران چھتے میں اج حالت کیا چھ حضرت قعب رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سنگے جواب اسمز ارشاد فرماوان
ey umirul mumini, Allah Ta'ala sinta ki ey umirul mumini, halat hasiyet kanan ekis insan sindis, pura jismas maz, har kuntan mismas, ah, kini juri travna. Kini juri, imsindis har kuntan mismas travna, o tempati likin, o tempati açanak ekis saat, jat kasan nebar karna, yo halat hasiyet ekis insan sakrat ismas. Yukus azmanan hu? İçin kaham şahsiyet ki, Hazreti Umar Faruk radiyallahu ta'ala anhu sindis, savala cevap din hu, Hazreti Kaab, radiyallahu ta'ala anhu yus vaktuk Allah ta'ala sun tor sahabi. Hazreti Musa aleyhisselam yus kalimullah ki koi tor aspet Allah ta'ala sait kalam karan vol ki suçu yi bayan karan. Hazreti Hasan Basri rahmetullah aleyhi yus tabi'in ama şi galiben yus yi bayan karan ki yus ikis insanas trin hatan jayin zakhmas madaşli tuta taklif ki. Tuta dard aysin mahsus gasan ki, tuta taklif aysin mahsus gasan ki, yuta ikis insanı sakratimiz taklif gasan ki. Yumce sari Allah Rabbul İzzasın nektabar guzid. Allah Ta'ala sin tört. Yumce bayan karan da am insanımız kya halata is ak insanı kin tasavvur kerit ki. Nabi Akram sallallahu aleyhi ve sellem pan irşad farmavan. Sakrat çuvar ya sakt. Veya ki peygamber İslam yendi khudur tamam kainati savcavun ay. Tamam kainati banavun ay. Tamam kainati zinat ay banavun. Tamam kainat ay roşan karan. Muzayyan karan. Her kun çiz sığd, yim ki çiz alayşin hakdar çı. Yim sari çiz ay sajavna Allah Rabbul İzzetin sajay Nabi Akram sallallahu aleyhi ve sellem'in khatiri. Lekin vayam sattim en uldi khayal. Ye atibar, yim alfaz, yim irşadat çıt am insanın kota payz ekis insanız. Ye khayal karın am insanız kota payz. Emiş fikir karın ak insanı ki. Menişin alfaz eki. To barhal. Hazret İmam Malik rahmetullah aleyh farmavan. Hazret İmam Malik rahmetullah aleyh imam faqih ema bazab tak maslak ak tartib judut ma hadis maz roshni maz Nabi Akram sallallahu aleyhi ve sellem ne faramina maz roshni maz Qurani Majid te roshni maz İmam Malik Maliki maslak yem sat men sakrat us marnuk waqtos yum andi pay ki murid ay yum is paran parivaz la ilaha illallah muhammadur rasulullah sallallahu alaihi wasallam yum cha jawab is maz wanan win ne ki ke time pat yum sath ye halat khatam gayi hum chi shakhs arz karan ki hazrat ye kya dalil aisa to sute wanan kalma pariyo ashhadu allah ilaha illallah pariyo la ilaha illallah pariyo to ye jisu wanan win ne ki yum chi jawab is maz irshad farmawan darasal im sath us mabrur ken shaitan us wanan ke ay malik ta go kamyab ey malik sen şey namaz parımız kamyab çok. Ey malik sen şey rozlarımız kamyab çok. Ey insan, ey malik sen şey Kur'an'ı hizmet kırmız da kamyab çok. Ahadiyesiniz hizmet kırmız da kamyab çok. Sen çok bir bar fakih, sen çok bir bar Allah Ta'ala'sınış. Devletman dini etibar, dünyevi etibar dedi, dini etibar dedi. İsliye tu çok kamyab. Bu ustim sen vana na vinne ki. Goya ki vinne ki ama matab hiç kalasını miyon ihtitam khairis pat gays. İçe İmam Malik rahmetullahi aleyhi sen fikir. Tam insan sen kaza fikir göz açsın ekis insan göz es ekis en ek insan gözü lazım itor yi hayaliyun es insan gözü ka samjin lazım itor es insan gözü fikir açsın may ramzan at go alhamdulillah summa alhamdulillah Allah taala kerin kabul ki sa kormuş Allah taala sen barigay mas Allah taala sen raza khatr Allah taala sen khushnudi khatr ke kartan Allah Rabbul İzzet kabul panni bargah andar aur ye sa khata che gamti ke sa kota hi che gamts tum kartan Allah Rabbul İzzet maaf Allah Rabbul İzzet maaf karan bol behtareen maaf karan bol so jo ghafur ur rahim Allah Rabbul İzzet se pasand agar ek insaan Allah Taala ko gas bawajood iske ke tum asan gunah karimat gunah ne ambar asan Allah Rabbul İzzet ko gas ek taraf ek let kar so Allah as ek let purse ay Allah ek let mang so Allah Rabbul İzzet ek let kar so Allah Rabbul İzzet faryad Allahumma ighfirli to inshallah summa inshallah Nabi Akram sallallahu alaihi wasallam ahadees mutabiq Allah Rabbul İzzet karim is maaf چنانچہ تاریخ اس مز واقعہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سن تات وقت اس مز اوساک مدینہ منور اس مز اک گیون بول ریکارڈ گیون بول نات اس نے کی چونکہ غیر مسلم اس غیر مسلم اس نات خونی چن واسطے پانوں کے بہرحال گیون بول اس ہچ کال اس جوان اس ہچ کال اس مک ان سن کلام بوزان کے اس لیے کہ آواز اس بلند و بالا آواز سٹا حسین شخصیت سٹا حسین الفاظ سٹا اعلی ترین آسان پرت کا اس بوزن خطر تیار گسان
چنانچہ تاریخ اس مزل کی دیم ساتھ انسان عمر شیئت وری وز ات وقت اس من زبان تی دیت جواب اچھو تی دیت جواب دماغن تی دیت جواب یوس امیس یاد داشتا اس تیم تی دیت جواب اخر کار برحال حقیقت تی یوتا انسان بجرس کن گسان چی تیتا چی انسان کمزور گسان اشتیا گسان کمزور رٹن دی گیس کمزور بوزن دی گیس کمزور سمجن دی گیس کمزور پکن تامت گیس کمزور انسان سنس پرت کن صلاحیت چی تنزلی کن گسان سوچن ترقی کن گسان کے سوچ کمی کن گسان سوچ رلوز گسان دو خودو برالات حالس مز کیفیت وزی حالت وزی کیمی شخص سے پنیز گھر سمز فاقہ کشیوں شکار چھے گسان عیال چھے فاقہ کشیوں شکار گسان صدمنوں شکار گسان دوست دوست نکین دون دون ترن ترن دون چنیم سیدس گھر سمز چول دزان کے کھن چنو کا سامان چن کے کیسے لیکی ذریعی معاشو سبو ختم ذریعی معاش مکلے ہو وچ لازمی طور وچ امیس فاقہ کشی کریں ات وقت اس مز روایت مز آمد امیس عمر چھے شیط وری گسان ات وقت اس مز چھے روت کیوت اکلیٹ گسان جنت البقی اس مز جنت البقی ات مز صحابہ تر صحابہ تدفین چھے صحابہ نظمت فنچ یت مز اللہ رب العزت سن برگزید جوشت اللہ تعالیٰ سن رفیق ونی وکن است دفنیوان کرن جنت البقی اس مز گسان اکی زندس تل بیوان اللہ رب العزت اس کن فریاد کران کہ اے مینی پروردگار اے مینی پٹیٹ اے مینی رب ونی اقتامت بلو امت میں زمین تھی اور حالت چھی کیونکہ نچن میں بوز میں خطر کائیں تھی تیار اے مینی رب اے مینی پروردگار وکن نچن میں فریاد بوز میں خطر کائیں تیار کے کیسے لیکن حالت ہی چھے سو کیفیت ہی چھے سو زبانی دیت جواب کنو دیت جواب یاد داشتن دیت جواب پرات کن چیز دیت جواب میں وکن نچن میں دنیا سمز کیوں تھی بوز میں خطر تیار مین فریاد بوز میں خطر تیار لیکن چو بوز مین فریاد یہ شیئی شخص عرض کران اللہ رب العزت اس اے اللہ چو بوز مین و فریاد وچ سے وکن سبر اور کے نامت کیسے لیکن بچ اس فاقہ کشیل شکار ایال چو مرن وول فاق چو ایال چو مرن وول بچو لے جمس ایال چو مرن وول ہفت وادن چن مینس گھر اس میں چولے دزان کے اس لئے اب تو میں تمہاری دربار میں آیا ہوں چا فریاد کرن خطر بہت سا روایت مزامد حضرت عمر فاروق اس ام وقت اک امیر المومینین اس امیش خواب اس مز ایوان ایچ مسجد نبوی اس مز آرام اس مز آسان خواب اس مز ایوان اللہ رب العزت چو سوانان کہ اے مینی امیر اے امیر المومنین اے عمر فوراً گز جنت البقی اس منچ میون اکبند میں فریاد کران اس لئے چگز فوراً تمس تمس کر مدد تمس مدد ضرورت اکری پانے انداز امیر المومنین اسی وان وننا خواب اس مجی وان وننا اکیس گناہگار اس فریاد بوزن خطر اکیس گناہگار اس مدد کرن خطر اللہ رب العزت اکیس امیر المومنین اس یوس امیر المومنین زتو لچ مربع کلومیٹرن پیٹ اللہ رب العزت سن سلطنت اس یمتیم اللہ رب العزت زتو و لچ کلومیٹرن مربع میلن پیٹ مربع کلومیٹرن پیٹ اللہ رب العزت سن حکومت اور اللہ رب العزت سن دینوک جنڈو اس اللہ رو مد تمی سیوان ماننے کی فوراں گز جنت البقی اس منشو میون آخ بند میں فریاد کرن تمی شمت تی ضرورت برحال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوان دوان گسان جنت البقی اس منش جم سات یوئی شخص ایتی زندستال آسان اللہ رب العزت اس کن ودان ودان فریاد کران آجیزی سان دعا کران اور منگان تے کیا آسان رزق آسان منگان تے کیا آسان روزی آسان منگان تے کیا آسان فریاد تے کیا آسان کرمز بچہ شمل جمس فریاد تے کیا آسان کرمز عیال شب فاقی محمد فریاد تے کیا آسان یہ کران اللہ رب العزت اس منگان کی مچن ہوں کہ مس روزگار کے اللہ رب العزت اس آسان ونان کی مچن وہ بوزر خاطر کر تیار کے اس لئے چکر میں کھن چنو کی انتظام باقی چن کان چیز آسان ہم اس کے درپیش لیکن ہم ساتھ ام سائی بوسان حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بوسان کیش آسان واریا ودان ایچ امیس قریب گسان امیس لوج پتا کہ آز چھڑیم نے عمر فاروق کی ایسی یہ جلالی صحابی شرارتی صحابی ہے اس آز ترائن میں غالباً کی غالباً آبی ہے دوری حد مکرمی شلک ہوں کنس لیکن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس پن وچی دیچی تلنش کوش کران عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وقت امیر المومنین امیس منا روک سا بکرین چاہیت کی ہیں بچنس اللہ رب العزتن سے مد خطر سوزمت کیا چھوک ونا اللہ رب العزتن چھنک سے میں مد خطر سوزمت آہ بے شک پروردگارن چھنس بچے مد خطر کیوں سوزمت امیشن یقین ایوان پندن قطن پیٹ کے ہیں امیشن قطن پیٹ پندن قنن پیٹ کے ہیں بکس کا چھوسی بوزا یقین چھوسی ضرور کیچ وقت تک امیر المومنی ونن اپوز کے ہیں لیکن بعض اوقات چھ پت ونن کیا تشکا پوزی ونانی اک انسان چھنس بعض اوقات کان حیرت انگیز کان کات بوزن کیا تشکا حقیقت ونانی چمچی دوک لوگ مت
غالباً ہم تماشی ہیں ونم کیزلی کی حالت اسوئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماوان کہ ننا تشین دوکل کین نتشن دوکل کین بچنس پروردگارن سوزم چون فریاد بوزن خطر تم مدد کرن خطر کیا ام جائچ امس خیال ایوان اتاہیں اسی کم پامت ودان وچی زیاد اللہ رب العزت اس فریاد کرن کہ اللہ شیطن ورین بلو مطمی سے شیطن ورین کرمان امسے فریاد کی شیطن ورین پرن مچون کلام کی شیطن ورین آوز مچون اس کلام اس کون کی شیطن ورین آوز مچون اس چوچ اس کون کی چین اس پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کون کی آز اگر با آوز تی آز آوز میں صرف روزی خاطر صرف رزق خاطر پھر صرف پنو روزگار حاصل کرنے خاطر یا پنن عیالج بچ مٹاونے خاطر پنن عیالج ہم ضروریات زندگی چھ سو مٹاونے خاطر سو پور کرنے خاطر آوس باقی نہ اس میں کا مقصد کی ام باوجود سو سن سے پنن اک ٹوٹ پنن اک وقت کو امیر المومنین محمد تے خاطر اس لیے اے اللہ چون شان چھ سٹا بلند چون عظمت چھ سٹا بلند اے اللہ چون مرتبہ چھ سٹا بلند یہ چھ امی سات اتی حالس مز ودنی ودنی ام سو روح قبض گسان گویا کہ اللہ رب العزت چھو پہتی ویز اکیس انسانس انتظار اسمز تاریخ اسمہ جو واقعہ آکھ لکھت آکھ شخص چھ آسان بوتن بروٹکن کات سمجھی جو آکھ شخص چھ آسان بوتن بروٹکن اور بوتن بروٹکن چھ آسان یا سنم یا سنم یا سنم کرا روت کیوں تک ٹائم اچانک نیندر چھ امیس غلب کران اچانک یا سنم کرنی کرن چھ یا اللہ ایمانی میں ذہن اسمز خدای سن ناو ایمانی میں سے زبین پیٹ اللہ رب العزت چھوڑ لبائی کران لبائی کا یا عبدی ایمانی بھن بچو سوزر فرشتہ عرض کران کہ اے اللہ کیا دلیل یوز یا سنم کرانی یوز بطن آلو کران یوز بطن از پوجا کران بطن بروٹ کر سجد کران اور غفلت سان نندرین دس حالت اسمز نندرین دس کیفیت اسمز چی چون ناو ایمان چکیز کرت لبائی اللہ رب العزت جی جواب اس میں فرشتہ نے منان کہ اے فرشتو کیا تو چھو نہیں زانان کی کیا تو چھو تو ہی وچھو نہیں کہ ایم سے وار یا ٹائم گو ایم سے گھنٹے بعد ایمن بوتن بروٹ کن کے بوتن کو بوتو کو راسن آلو کی بوتو کو رکھنے میں سلاب بھائی کہ آگے نبو بوت لاب بھائی کر کے ایم مطلب کہ میت بوتن بروٹ کن نچن کا درمیان اس میں کا فرق ہی کہیں اللہ رب العزت سن شان چیئے اللہ رب العزت سن بزرگی چیئے بالا تیری چیئے اللہ رب العزت سن عظمت چیئے اور اللہ رب العزت جیتا ہے کس انسان سے محبت یا سنم کران یا اچانک ایمان اللہ تعالیٰ سننا زین اسم اللہ رب العزت فوراں کران لبائک یا عبدی لبائک میں بند تو بزرگو دوستو نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے یمت احادیث اگر اس پر ناز احادیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد آتی سنت قرآن مجید تفاسیر علماء دین الفرامین بزرگان دین الفرامین ملفوظات اولیاء کاملین میں دی ملفوظات ارشادات دی زندگی تم سوچ یوں علاب نیوان کی تم اچھو زیادہ پامت فوقی جسم اس کا پہ اخرت اس کو چنانچہ ہم ساتھ اس قرآنی مجید پرانچنز کمتری ہم پار تبارک اللہ اللہ رب العزت ارشاد فرماوان الذي خلق الموت والحياة ليبلوكم ايكم احسن عملا اللہ رب العزت چھ موت و حیات مقرر کرمس موت امیس انسان سے زندگی مقرر کرمس متعین کرمس تاکی بوچ یہ انسان چھا صحیح وقت اپناوان کن غیر وقت اپناوان صحیح فرمان بردری کران کن نافرمانی کران ہم جائے چھو اللہ رب العزت موت اک ذکر گرنت کران حیات اک ذکر پت کران حالانکہ گرنت چھا انسان زندگی گرنت مران گرنت آنا دنیا اسمس گرنت چھی حیات گرنت چھی زند گرنہ چی وچھان بوزان کران پکان زندگی گزاران حالات حاضرہ وچھان وغیرہ وغیرہ پتن زندگی وچھان برہیم زندگی وچھان بزرگان دین اقوال بوزان ملفوظات بوزان احادیث پران قرآن مجید پران وغیرہ وغیرہ گرنہ گو ذکر ان حیاتک لیکن اللہ رب العزت حیات اچھنی ذکر کی گرنہ موت اچھ ذکر کران اللہ رب العزت اللہ ذی خلق الموت والحیات اللہ رب العزت انچہ بنو موت تبے حیات گویا کہ ایموک مطلب چھے اللہ رب العزت اس نیشیمی چھے اہمیت چھے سوچ موت چھے اللہ رب العزت اس نیمی چھے اہمیت چھے سوچ مرن پاتی زندگی ہیں اللہ رب العزت اس نیمی زندگی زیاد پاہمت اہمیت چھے سوچ مرن پاتی شروع گئے اس لئے کہ حقیقت چھے کہ چاروں ناچار چھے کس انسان سے زندگی گزران آکھ انسان اگر ساسک نون تکھے ناز ست گزری زندگی چھاس آکھ انسان کے آنچار سید بات ان سے زندگی دے گزرے
اک انسان لگ ساسک میٹر تم سے زندگی دے گزرے اور اک انسان ان پٹری پٹ رپی ہتس ان پور کمی زیزار تم سے زندگی دے گزرے اک انسان اس عالی شان عمارتن منز تم سے زندگی دے گزرے اور اک انسان اس معمولی اکس کوٹھرے منز معمولی اکس جھونپڑی منز معمولی تمن موم جمن تے لفافن تال تم سے زندگی دے گزرے آخر کار نتیجہ مس انسان سے زندگی یوں اختتام ہے یہ دنیا اس منز لیکن حقیقت چھو یوس و کیسن قبر چھئی پوش زن شیرے کیسن قبر چھئی سیا چا کینگل سائیں بو چانے ویرے کینگئی زیرے اکی گمرا حقیقت چھو ہے کہ یہ انسانن دنیا اس منز روزیت یہ ساسک میں اٹھ کھاتی اللہ رب العزت یاد ہو یا چار سید بات کھاتی اللہ رب العزت یاد ہو ساسک میٹر لگیت اللہ رب العزت یاد ہو پٹری پیٹ اینت اللہ رب العزت یاد ہو کی کھون تم وچ تی روز اللہ رب العزت یاد کی کی کھون نہ صبر کرن قسم سے تھون پروردگار یاد امس نش اوس کے تے اللہ رب العزت سو شکر امس نش کہیں اوس تے اللہ رب العزت سو شکر یہ عالی شان اماراتن میں زندگی گزار امس تے اللہ رب العزت سو شکر اور یہ بالکل کوٹھے میں روز زندگی گزار یہ مومن جامن تے لفافن تے زندگی گزار امس تے اللہ رب العزت سو شکر حقیقی معنی میں چ کامیاب شخص یہ ہے اللہ رب العزت اس نزدیک اک بزرگ اک اللہ تعالی سن ٹوٹ اکس بادشاہ سنگس محل سمجھ داخل گسان بنا کسی اجازت کے محل چھو بادشاہ چھو امسود اجازت چھو لازمی طور لیکن باہر علی شہ اجازت بغیر یات محل سمجھ داخل گسان بادشاہ سنگس کپر تامت پتا امو یہ بلے بلے ویت او چکیو سمجھو مجھے شاہ سرائی تھوڑے یہ نشن عام کا گھر کے یہ نشن عام کا کی یات مز سیم ساتھ یہ مرضی تم ساتھ یہ اور یم ساتھ یہ مرضی تم ساتھ میرا تم ساتھ تل کیا چھو دبنی چھ بادشاہ سن محل خان چکے چھ سوتے میں اجازت دبنس اچھا بادشاہ سلامت چھکن ونا یہ چھ سرائی کین دبنس آ بے شک بہ یہ چھ سنن بہ یہ تبلیغ چھ سپرون کین کران یہ کتھ چھ سپرون کین ونا کہ یہ چھ نیون محل چھ سرائی کین دبنس اچھا بادشاہ سلامت اگر یہ سرائی چھ کین چونتے میں سپرون کین سپرون کوس اس یہ محلک مالک چانی پراپرٹی ہند مالک یہ جواب اس مز ونا میون والد صاحب میون ابا جان دس اچھا ٹھیک گو تم پت تمس بروٹ دس میون بڑ بب دس اچھا یہ گو ٹھیک ات تمت تمس بروٹ کس اس پراپرٹی ہند مالک کس سندس ملکیت مز یہ جواب مز ونان کہ میون جد امجد اتھے کن چور پانچ ناو یہ گزرا یہ ونان جواب مز کہ بادشاہ سلامت معاف کیجیے گا اگر نی سرائے کھین تو تیل کتن اک ایمان تو بیاکھ گسان اکس سن ٹائم تو بیس سند گھنو ٹائم کیا چھ نیران دنیا مز کی آز اگر تھی ونکس چینس ملکیت مز یہ لچن مز تو کروڑن مز پراپرٹی کیا چھ دنیا مز نیران کی بادشاہ سلامت آئی کت سمجھ یہ ام سند کھورن مز گران اور ام سے معافی منگان مے گئی غلطی حقیقت چھ یہ کن دور چھ گھنس ضرورت کی پنی زندگی پہ ترو بچپنس پہ تھوڑا بہت نظر بچپنس پہ ترو نظر یم سات اس وچان چھ نز اس بچ زیوان اللہ رب العزت سوزن تمن تی یمن اولاد چھ کی اولاد اس نری نا اولاد صالح کرنا اللہ رب العزت نصیب اور یمن اولاد چھ اللہ رب العزت کرن تیندن اولادن ہین رت بہار رت زندگی رت فرمان برداری کرنا اللہ رب العزت نصیب اس کا ہے کوئی یہ دعا کرے اللہ رب العزت چھ بہترین بوزن ہو اللہ رب العزت چھ بہترین فریاد بوزن ہو علامہ اقبال رحمت اللہ علیہ فرماوان آتے ہوئے آزان ہوئی جاتے ہوئے نماز آتے ہوئے آزان ہوئی جاتے ہوئے نماز اتنی قلیل مدت میں آئے چلے گئے اور امش تشریح منز علماء کرام لکھان اس بچ زیوان اس کیا کران تمس گن گنس کم کیا سن اچھ بانگ تو تقبیر پران ات مجھ گنک سوال یہ بانگ چھا مکمل پرن کن نہ تقبیر چھا مکمل پرن کن نہ یت کن اس بانگ نماز خاطر پران چھ صرف الصلاۃ خیر من نوم یہ پرن کن اوت سمجھ یت کن مکمل بانگ چھ یہ مکمل بانگ چھ پرن امس دشنس کنس مز دشنس کنس تھاف کر ات چھ مکمل تقبیر انکلو قد قامت الصلاۃ مکمل تقبیر چھ پرن یوس اس نماز خاطر کھڑا گسک پران چھ امام صاحب سندس اقتداس مز یہ مکمل تقبیر چھ پرن وچھ سوال یہ بانگ تو تقبیر گئی بانگ تو تقبیر گسن پت بانگ ہک بعض اوقات اس پر وکنس تقریباً بہ بجے پانچ منٹ بانگ نماز کس بجے
ڈوڑ بجے کا نماز آس دونز بانگ چھ قریب قریب اتھی ٹائمس اثر نماز چھ اس ساڑھے پانچ بانگ کس بجے پران سود پانچ مغرب نماز یتس ٹائمس اس پانچ سات منٹ برو بانگ پران عشاء نماز چھ فلن ٹائم تقریباً دہ پندرہ منٹ برو چھ بانگ پران فجر نماز چھ فلن ٹائم تقریباً اوڑ گھنٹہ یا دون گھنٹہ برو چھ بانگ پران تکبیر کارا چھ پران یم سات سیر کھڑا آسو حقیقت چھ یہ کن تکبیر پتہ رکان کان شخص اگر وہ کلام کران امس پتہ مولوی صبح پرسان تکبیر نو پرن کن کیا کر سو پتم مسئلہ مجھے یہ بحث ام جائیں چھڑن کی یہ تکبیر ام جائیں نو پرن یا نش پرن مجھے وہ یہ غرض کی سوال یہ کہ بانگ پر بانگ پتہ ہک دہ منٹ پانچ منٹ روزت انسان اوڑ گھنٹہ دون گھنٹہ ہک روزت انسان ہو سکتا ہے وقفہ آج تھوڑا زیادہ پہ لیکن تکبیر پت اللہ اکبر قد قامت الصلاه قد قامت الصلاه اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ امام صاحب چاسن تیار بیت اللہ اکبر کیسے کہ اگر تم اللہ اکبر کرو کہ ہو سکتا ہے ہور وقت ایک طرف منجل یار طرف وقت بیک طرف منجل ہو سکتا ہے معاملہ گس واریہ سنگین خطرناک کیسے کہ حالت چ کیفیت چ واریہ سنگین سن اس اگر فرصت چن کی صرف دین خاطر چن فرصت کی دور چن کس نے ضرورت کی تو ایسے مارکیٹس میں چاہے کفورس میں چاہے باقی مارکیٹن میں تم دوا کنن ول چا آسان کیا آسان چو انگریزی دوا چا آسان سو جڑی بوٹی دوا چا آسان کیا چا آسان سو یم جائے تم اعلان چا آسان کران گیا چو دوا کیتا اس لوک آسان جمع تا دت ہتن من چا آسان جمع امس دک امس نفر چا آسان کیوں کنا امس چا آسان کی خرید و فروخت کرن کنا امس چا آسان پنن گھر واتن کنا یہ سوری مجبوری ترک کرت امس فریاد چی بوزان امس بوٹ کھن چی گنڈس کھڑا گسان لیکن مسجد من بانگ پر نہ قد قامت الصلاۃ ام سات اس تم سات گسو اس صفس مس کھڑا تم سات گسو اس مسجد مس نہ نہ یہ فرصت کی تو بہرحال علامہ اقبال رحمتہ اللہ علیہ فرماوان آتے ہوئے اذان ہوئی جاتے ہوئے نماز اتنی قلیل مدت میں آئے چلے گئے بانگ پر کس دون گھنٹے برونٹ اوڑ گھنٹے برونٹ پندہ منٹ برونٹ پانچ منٹ برونٹ یا دہ منٹ برونٹ لیکن تکبیر پچھن بالکل فرصت کس انسانس کی تکبیر قد قامت الصلاہ قد قامت الصلاہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ تم پچھ فوراً امام صاحب اللہ اکبر کران اچ گل گنا تکبیر تحریمہ پرنے پت نماز شروع گسان ام پچھن اس فرصت کی ام پچھن کی سیکنڈ سے رکان کے یہ علامہ اقبال رحمت اللہ علیہ فرماوان چون بانگ تو تکبیر چھو گمت ختم ویس انتظار چیز ہے وہ نماز ہند انتظار نماز کس چھو نماز چھو سواخ نماز آک جنازی چھو سواخ نماز آک یہ اتماز نشو بانگ نشو تکبیر اور نشو وقت متعین منہ تو آس چھاز پتا ین ول اس وقت اس مز کسو نمبر آس آز آسا پگہ آسا کل کت آسا گھنٹہ پتہ آسا زہ گھنٹہ پتہ آسا وری پتہ آسا دہ وری پتہ آسا یہ کس انسانس پتہ گویا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم امچی تشریف فرماوان علامہ اقبال رحمۃ اللہ علیہ یہی فرماوان اللہ رب العزت یہی فرماوان قرآن مجید اس مز یوتا بانگ تو تکبیرس نہیں کہیں بلکہ تکبیرس تو نماز درمیان یوتا وقف یوتا تین اکس انسانس وقف دنیا مز کہ امس زندگی ہند حقیقت اگر اس وچو نا اللہ رب العزت اس اخرتی زندگی سہ ہمیشہ روزن واجن تمہیں زندگی ہند اختتام کہیں ات برعکس اگر وہ دنیا زندگی تحت کمپیر کرو تر ست یہ سیکنڈ تہ بنان کی اخ دہ دورم کت منٹ دورم کت اخ سیکنڈ تھی تر برعکس بنان یہ زندگی کہین اس دنوی زندگی اہن اس ہمیشہ ہمیشہ کے لیے روزان اہن لچھ وری زہ لچھ وری کروڑ وری اک وقت گھس ختم عرب وری تم سات گھس سہ ختم اخر کار سہ سہ ممکن کہین ہمیشہ کے لیے زندگی تر برعکس اگر وہ دنیا کم شیٹ وری ست وری نمت وری تو ہت وری وچو یہ اخ سیکنڈ بنان اخ سیکنڈ تو یہ بنان کے تو آتے ہوئے اذان ہوئی جاتے ہوئے نماز اتنی قلیل مدت میں آئے چلے گئے وہ اسی پانے سوچن بانگ تک اس پرمت الحمدللہ ثم الحمدللہ کیسے لکھ مسلمان گھرس میں چھ زامت اور تکبیر تو شک آلڈی الحمدللہ ثم الحمدللہ تمی وز پرمت قد قامت الصلاۃ تمی وز پرنا آمت نماز بالکل کھڑا اور کر اس کھڑا یہ اللہ رب العزت بہتر زانان اس لیے نماز خاطر اس لازمی طور تیاری کریں نماز خاطر اس لازمی طور محنت کریں اخرس مز ون وقت جھنجھوڑ دینے والی بات جاپانس مجھ اک شخص اک شخص علم دین اک آسان جاپانس لڑکی اک چھ امس پرسان کہ حضرت تو شو آز روزدار دمس آ روزدار چھس آز ماہ رمضان چلا دمس اچھا ماہ رمضانس مجھ کیا دلیل چھو تی کران کیا کام چھو تہس کت سمجھ جائے غور سان غور طلب چھ کت
تُہۍ کیٛاہ چھُو ماہِ رمضانَس منٛز کران دوٚپنَس أسۍ چھِ ماہِ رمضانَس منٛز روزدار روزان اللہ رب العزت سُنٛد حُکُم چھُ اَپُز ؤنۍزیو نہٕ کینٛہہ اللہ رب العزت سُنٛد حُکُم چھُ بددیانتی کٔرۍزیو نہٕ کینٛہہ اللہ رب العزت سُنٛد حُکُم چھُ دغا بٲزی کٔرۍزیو نہٕ کینٛہہ اللہ رب العزت سُنٛد حُکُم چھُ خیانت کٔرۍزیو نہٕ کینٛہہ وغیرہ وغیرہ اللہ رب العزت سُنٛد حُکُم چھُ یَتھ ماہِ رمضانَس ٲسۍزیو نہٕ تِم یِم کامہِ کران کینٛہہ یہِ کوٗر چھِ أمِس جوابَس منٛز وَنان کہِ آپ کے تو مزے ہیں دوٚپنَس کیٛاہ مَزٕ دوٚپنَس تُہٕنٛدِ خٲطرٕ چھُ اللہ رب العزتن صرف اکھ رٮ۪تھ تھوٚومُت یَتھ رٮ۪تَس منٛز اللہ رب العزتن چھُنہ تۄہہِ ووٚنمُت آز ؤنۍزیو نہٕ اَپُز کینٛہہ آز کٔرۍزیو نہٕ دغا کینٛہہ آز کٔرۍزیو نہٕ خیانت کینٛہہ آز کٔرِو نہٕ دھوکہٕ بٲزی کینٛہہ آز تُلۍزیو نہٕ کَم کینٛہہ آز کٔرۍزیو نہٕ پَنٕنۍ ڈیوٗٹی کَم کینٛہہ لیکِن سانہِ خٲطرٕ چھُ ؤری کٮ۪ن بہن رٮ۪تن 24/7 أمۍ تہِ وَنو 365 دۄہ سانہِ خٲطرٕ اللہ رب العزتن یِہوے قانوٗن لاگوٗ تھوٚومُت أسۍ چھِ وۄنۍ تَتھ رٮ۪تَس منٛز سونٛچو أسۍ یہِ پانے اَسہِ چھِ حظ اللہ رب العزتن حُکُم یِہوے صرف أکِس ماہِ رمضانَس منٛز أکِس ماہِ رمضانَس منٛز ہیٚتھ خٲطرٕ چھِ سٲنۍ خٲطرٕ شیطان اللہ رب العزتن بنٛد تھوٚومُت أسۍ چھِ آزاد نہ باقٕے رٮ۪تن تہِ چھُ اللہ رب العزت سُنٛد یِہوے قانوٗن یِہوے ضٲبطہٕ لیکِن ماہِ رمضانَس خٲطرٕ چھُ اَسہِ خاص مخصوٗص کوٚرمُت باقٕے رٮ۪تن منٛز چھِ آزٲدی باقٕے رٮ۪تن منٛز چھِ چھوٗٹ باقٕے رٮ۪تن منٛز چھِ اَسہِ مَزٕ باقٕے رٮ۪تن منٛز چھِ اَسہِ آرام أمۍ سٕنٛدِ شخصیت أمۍ سُنٛد جواب اگر أسۍ بوزو نہٕ یہِ گژھِ سانہِ زندگی بدلاوُن بدلاوُن برابر بدلاوُن سانہِ خٲطرٕ چھُ صرف اکُے رٮ۪تھ کینٛہہ یَتھ منٛز أسۍ اللہ رب العزت فرما بردٲری کرو لیکِن باقین رٮ۪تن تہِ منٛز تہِ چھُ اللہ رب العزت سُنٛد یِہوے قانوٗن لاگوٗ گژھان یِہوے ذِمہٕ دٲری لاگوٗ گژھان یِہوے ذِمہٕ دٲری اللہ رب العزت سانہِ خٲطرٕ تھوٚمُت اللہ رب العزت دِنۍ یِمن کَرُن توفیٖق اللہ رب العزت دِنۍ یِمن کَرُن توفیٖق اللہ رب العزت دِنۍ یِمن کَرُن توفیٖق